بلوچستان ءِ مالی سال 2023 ءُ 24 ءِ بجٹ زمرک خان اچکزئی ءِ چیر دستی ءَ پیش کنگ بوتگ۔ اے بجٹ ءَ محکمہ فشریز ءُ زرعی دیمروی ءِ مد ءَ 2 ارب کلدار ءُ غیر ترقیاتی مد ءَ 2 ارب 82 کروڑ کلدار ایر کنگ بوتگ۔ اے سال ءَ سیکورٹی ایجنسیانی کمک ءَ 25 ءَ چہ گیش درقانونی ٹرالر سوبمندی ءَ گوں گرگ بوتگ۔ زر ءَ درقانونی شکار ءِ دارگ ءِ واستہ فشریز پٹرولنگ اسٹاف باقاعدہ یک فورسے منگ بوتگ۔ بلوچستان ءِ بازیں دریاوردانی بوجھ ءَ کم کنگ ءِ واستہ محکمہ ءَ دریاوردانی واستہ لائسنس جوڑ کنگ ءِ فیس کم کتگ۔ دمگی دریاورداں دراہیں آسراتی دئیگ ءِ واستہ چست ایر کنگ بوگ ءَ اِنت۔ آیانی تہا دریاوردانی واستہ کالونی، کمیونٹی سینٹر ءِ بنشت، یداراں جوڑ کنگ ءِ ورکشاپس ءُ ماڈل فش مارکیٹ ہوار اَنت۔ محکمہ فشریز ٹریننگ سینٹر، فش ہیچری ءُ ڈائریکٹوریٹ جنرل آف فشریز ءِ بنشت ایر کنگ ءِ منصوبہ ہوار اَنت۔ محکمہ ءَ بین الاقوامی میری ٹائم کانفرنس، DIMEC ءَ بہر زرتگ ءُ نجی پڑاں ہوار مفاہمت کنوکیں MOUs ءَ دستخط کتگ۔ زر ءِ تر ءُ تاب ءِ جاہاں فروغ دئیگ ءِ واستہ، دمگی مہلوک ءَ روزگار دئیگ ءِ واستہ ریزرو ءُ بیچ پارک جوڑ کنگ ءِ کار برجاہ اِنت۔ گمان ہمیش اِنت کہ اے کوشستاں گوں روزگار ءِ گیش موقع ودی بیت۔ ملکی ءُ درملکی تر ءُ تاب کنوکاں اے نیم ءَ بیاریں۔ گوادر لسبیلہ لائیولی ہڈ سپورٹ پروگرام ءَ ہوار درملکی فنڈانی سرا ہلوکیں منصوبہ ہم جوڑ بئیگ ءِ سیمسرا اَنت۔ سئے جیٹیانی کار کنگ بوتگ، چوشکہ پسنی فش ہاربر کی پچ کنگ بنت۔ زرعی دیمروی ءِ پڑ ءَ آؤکیں وہد ءِ واستہ سلپ ویز ءِ بنشت، یک میگا ریزرو گڈانی ءُ کنڈ ملیر ءَ مرینا جوڑ کنگ ءِ واستہ پریبلی اسٹریٹ ہوار اَنت۔ روزگار ءِ بندات کنگ ءِ واستہ 300 بے روزگاریں گریجویٹساں، 1000 دریاورداں ہنرمندیں پروگرام دئیگ بیت۔